اللہ تبارک و تعالی فرمانی، قالوا اتخذ الرحمن ولدا، کہ اے کافراں اللہ تبارک و تعالی واسطہ چک جوڑ کتا۔ لقد جئتم شیئا ادا، اے اللہ تبارک و تعالی بارہ شما چک جوڑ کتا، ولد ثابت کتا اللہ تبارک و تعالی واسطہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام۔ اے یک سکیں گرانیں اور خطرناکیں چیزے شما جوڑ کتا کہ اللہ تبارک و تعالی اے چیزا چہ پاکیں، اللہ تبارک و تعالی شرکا و چکا چہ پاکیں۔ حدیث قدسی ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، کذبنی عبدی و شتمنی عبدی، منا منی بندہ دروگ بند کنگائیں اور منا بد و رد گشگائیں، منا زاہ دیگائیں، توبہ نعوذ باللہ۔ اور منی بندہ دروگ بند کنگ منی ہمیشیں کہ آ ہمے گوشی، ہمے سمجھی کہ ما آئی ءَ دوبارہ پیداک کت نہ کناں، انچو کہ شروع ءَ ما پیداک کتا۔ یعنی ما دوبارہ پاد نیائیں، مارا دوبارہ اللہ تبارک و تعالی پیداک کت نہ کن، اے ما، اے قادراں اے چیز سرا، تو ادا منا دروگ بند کنگائیں۔ اور شتمنی ایایا، کہ آئی ءِ زاہ و بد منا اے وڑا کہ آ منی واسطہ آئی ءَ چک جوڑ کتا کہ منا گشگائیں کہ ترا شریک ہست۔ اے چچکیں خطرناکیں گپے کہ اللہ تبارک و تعالی وت گشگائیں کہ منی بندہ منا بد و رد کنگائیں، منا زاہ دیگائیں کہ آ منی واسطہ چک جوڑ کنگائیں۔ اے چچکیں خطرناکیں گپے کہ ما شما اے چیزا بسمجھیں و بزانیں۔